جی، مارا جوائن کتا مومل زینب ءَ۔ جی مومل زینب۔ جی مدیحہ۔ اسپیکر ءَ اپوزیشن ءِ واستہ سو کالڈ لفظ استعمال کتگ، چی وجہ اے؟ بچار مدیحہ، اے ہبر کسا چی ڈکا چھپا نہیں کہ عبدالقدوس بزنجو سی ایم چو بنیتا۔ اپوزیشن ہے کہ جو بی این پی مینگل اور اے دگہ جماعت نشتگاں، جو کہ ایڈووکیٹ صاحب بھی استی، ملک سکندر صاحب، اے درستانی کاوشانی اور اشانی درستانی تک جو محنت ءَ پد جو استی عبدالقدوس بزنجو اے مقام ءِ سرا اتکا اور آئی ءَ پوزیشن آئی ءَ دئیگ بوتا۔ لیکن جب ما گندی کہ انو بجٹ پیش کنگ بوتا، گڑا بجٹ ءِ توکا اپوزیشن یک کردارے بی کہ آ وتی پوائنٹس آناں دیما ایر کناں یا وشی نا وشی، کجام پروجیکٹ، کجام پروجیکٹ اناں، ایشی سرا جو استے آیاں وتی پوائنٹس دیما ایر کننتی، بجٹ ءِ سرا بحث بیتے اور بجٹ پیش بھی انچو بو، بجٹ اجلاس جو ما گندے، جو کہ مروچی 11 بجے بئیگی بوتا، صبح آ بھی شپا بوتا اور آئی ءَ پد جو استے آنن فانن بجٹ بھی پیش کنگ بو، نو بحث بھی بئیگے اور دیمتر بھی ما چارے بجٹ بھی ہمے پیمی پاس بیتے۔ اور اے زانگ بہ بی کہ عبدالقدوس بزنجو دومی بجٹ ہمے پیم بڑا آسانی سرا جو استے پیش کنگ ءَ۔ ما گندی کہ جو جان محمد جمالی صاحب اسپیکر بلوچستان اسمبلی، آئی بھی ہمے پارٹی ءَ چی تعلق داری، ہما پارٹی ءَ چی باپ، جو پارٹی ہے عبدالقدوس بزنجو ءِ۔ لیکن من نزان آئی ءَ چو اے الفاظ استعمال کتا، وت ہمے پارٹی ءِ مردمے اور آیانی وتی جو استے کارکردگی اور اشانی وتی محنت ءِ بدولت عبدالقدوس بزنجو جو استے سی ایم بنیتا۔ نوں آئی چوشیں الفاظ استعمال کنگی باز حیران کن اے۔ البتہ ما گندی کہ دیمتر آئی ءَ فوراً وتی الفاظ واتر زرتاں، بلے ما گندی کہ جب یک الفاظے در کئے تیر ءِ پیما آ واپس نئیت۔ سو کالڈ جو اپوزیشن آئی ءَ گوشتا، ہمے ما گندی پہلا کہ فرینڈلی اپوزیشن، نوں فرینڈلی ءَ چی سو کالڈ اپوزیشن ءِ سفر جو استے اے سرکار پورا کنگ ءَ۔ اپوزیشن ءِ باز اہم کردار بھی وہدے کہ بجٹ پیش کنگ بھی، لیکن ادا آ کردار ظاہر نیاتا۔ ما بھی ایز این صحافی بھی بگوشیں، مارا آ کردار ظاہر نیاتا کہ جو بلوچستان اسمبلی ءَ بجٹ پیش کنگ ءِ ٹیما اپوزیشن ءِ بیگ لوٹی۔ باز خاموشی، باز محبت، باز اتفاق ءَ چی جو استے اے بجٹ پیش کنگ بوتا، چیا کہ جو سرکار ہے آ بھی اتفاق ءِ سرا بنیتگی اور اتحاد ءِ سرا بنیتگی سرکارے۔ گڑا ایشی توکا سو کالڈ گوشگ ما نہ سمجھے کوئی غلط الفاظ اسپیکر صاحبہ جو استی کشتا اور کہ احتجاج کنگ بوتا اور آئی ءَ واپس زرتا۔ دومی گپ ما زانی کہ جو شاہینہ صاحبہ کہ آئی بھی نشتہ بوتا، زینت صاحبہ شاہوانی، آئی بھی نشتہ وتی استی حلقہ ءِ واسطہ چلو یک کسی و دیما پیدا کہ آئی ءَ جسے کم از کم وتی حلقہ ءِ واسطہ آواز چست کتا کہ مئے بھی اسکیم ہوار کنگ بوتی۔ ما گندی کہ بلوچستان ءِ جو اسمبلی ءِ یہ نیچر کمو انو مختلف ہے۔ دو بار بجٹ جو استے عبدالقدوس بزنجو ہمے پیم جو استے پیش کتگاں۔ نوں دیمتر ءَ چاریں کہ چے بیتے اور بجٹ ءِ دگہ بھی بحث بھی انتے۔ ما بھی انتظار کنگے، شما بھی انتظار بکنی۔ جی۔ جی۔ بہت بہت شکریہ مومل۔ بجٹ بحث ءِ اولی سیشن بلوچستان اسمبلی ءَ بوتگ۔ اے سیشن ءِ نیام ءَ زینت شاہوانی اسپیکر ڈائز ءِ دیما نشتگ اور اپوزیشن ءَ سو کالڈ الفاظ جو استے کارمرز کنگ بوتگاں جان محمد جمالی ءِ نیمگا چہ اور جو استے مومل زینب مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگا بوتگاں۔